بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد الباب 30 باب قول الله تعالى ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله لذي شرك المحبة مناسبة إرادة الترجمة لكتاب التوحيد ذكرناه لذي دليل من كتاب الله سبحانه وتعالى يترجم باتن آيانا آية التوبة نعمد توال بلنا تشالون هل تفسروا إلى أدلة الأحاديث ليسقبنا تنانتي توقعات كلمات وشالوا مسر فتلنا رجسوا لنا يدارون درس جمعنا فلا بد من إيثار ما أحبه الله من عبده وأراده على ما يحبه العبد ويريده فلا بد قروت اللمال من إيثار ما أحبه الله يوددون كما أبلتنا كما مرد من عبده كباريا كان تنقدي الله يودون قرال السن ما أبلت على بها الله أنت الله يشاؤنم أنت كم تفلقونا أنت إرادة كم تارقوا يا الله المحبانا يا الله المحبوبنا يا الله الإرادة ما اسقدم قد لا فيحب ما يحبه الله من الطاعات ويبغض ما يبغضه الله من المعاصي والمخالفات ويوالي فيه ويعادي فيه إذا درست كرت على المثل ويتابع رسوله صلى الله عليه وسلم كما تقدم في آية المحنة ونظائرها آية المحنة انقدي آية آل عمران قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم الصلاة تفسيرنا الصلاة مساسلوا آية وشلا إنداس علفنا الله نودال له ملاكال نزهن كما تكبر لا بد منه لنا دليل من الحديث للترجمة قال المصنف رحمه الله تعالى صاحب كتاب التوحيد وعن أنس أن رسول الله صلى الله عليه وسلم قال لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من ولده ووالده والناس أجمعين أخرجاه أي البخاري ومسلم الإمام البخاري باوتاو مسألة ولت أسرى مستلا ومسلم أربارات دي من حديث أنس الإمام البخاري وكذلك الإمام مسلم في صحيحيهما زق بوتال متفق عليه هنا حديثنا حديث قدي أنس ناتشوم يستلالفت رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال يا الله ملاكتني عندي بلا الله لا يؤمن أحدكم كنا أنت عندنا شو آيامن ما نم مال آيامن مال قدي نفيو أصل الإيمان النو كمال الواجب النو له لك الله يالو سيفسر شراح أئمتنا في شرح هذا الحديث الأكثر على أن النفي نفي كمال الواجب كمال المستحب سهل كمال الواجب وليس نفي أصل الإيمان طيب دليلات نكو يا شباب بزوج زي من قراءة ما تطال شرحهم لا يا عمر حديث عال عمر لنبيات صلى الله عليه وسلم أنت كلهم نجر ودني توداجنا من استثناء إلا من نفسه زال إنجلي يتفلقوا نفي أصل الإيمان به كان يأمر عمر رضي الله عنه بالنطق بالشهادتين من جديد أصل إيمانه يلمك وكتباله وهذا لم يفعله النبي صلى الله عليه وسلم سلزه لا الواجب التمعلم منه كمال الواجب وانه إيمان التمعلم أهم بهلا الله سبحانه وتعالى انقده اكتساب الجنة المحبة تبلول الآن يا رسول الله أنت أحب إلي حتى من نفس الآن يا عمر كمال الواجب تمعلى الواجب ስለዚህ ከናንተ ማንኛችሁም አያምንም አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እስከመቼ حتى أكون أنيس كمون درس آلو أنا اللي أكون
سم أحب إليه ودسو توداج اسكمهن درس آلو هي ملو ضمير انجدي أحد ودالونا من ملش من ولده ووالده والناس أجمعين كالجواتشم جنسنا ولد مفرد المضاف يعم بلنا الكالجواتشم وكان لجو مالت هيدل كسيتم هنا كون كالجواتشم باتقالاي والد ملو مفرد مضاف نو كولاجواتشم باتقالاي والناس أجمعين وهذا تعميم بعد التخصيص التقالاي كفطرانوች باتقالاي ነው شباب من المخلوقات كل ما بلتن من وده ማንን ነው ነብዩ عليه الصلاه والسلام ሳቸው እንግዲህ اصل حياتنا الحقيقيه ሳቸው ነው ስለዚህ ይሄንን ካላረጋችሁ لا يؤمن بلو نبياتين صلى الله عليه وسلم تناغروا بلو انس بن مالك استلالفوا لا شيخ محمد بن عبد الوهاب ما مناسبة الحديث للترجمة حديثكم لا شباب ومن بترجمه ملو مالتين ومن الناس من يتخذ من دون الله اندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ترجمه ما شرحه ابن القيم رحمه الله مناسبة نبياتنا ابن القيم رحمه الله وده شرح قال إذا كان رسول الله صلى الله عليه وسلم أحب إلينا من أنفسنا في المحبة ولوازمها ومحبته تابعة لمحبة الله سبحانه وتعالى الله من باب أولى وأحرى من مهنا اللبتنا أحب مهنا اللبتنا نقول نبياتنا صلى الله عليه وسلم مودداتين تابعة لمحبة الله إساتشو محبة الزه درجة كالدرسة إيماناتين لا يمكن على كتبالة يساتشو محبة دقمو تابعة لمحبة الله في الله ولله كونوا من ورداتشو نبياتنا صلى الله عليه وسلم كونا يا الله محبة دقمو من باب أولى كذب لاي مهون على اللبت سلزه ليلا ناكال عند الله عندما يودد السوء من دين يارجنا ونويالنا يعلم يشاركنا الله قار فكيف من يحب الند وحده ولا يحب الله كبرين كل زانات يا شباب الله تقول لا ونميود انقدي ليلان بمحبة محبة العبادة لا الله أن ليلان يقرر مشركنا وما هم بخارجين من النار كتبالوا مع محبتهم الله سبحانه وتعالى ያን ንዱን ከአላህ አብልጦ የወደደ ወይ ደግሞ ንዱን ብቻ የወደደ ሁክሙ ምንድነው የሚሆነው እንባብ አውላ ምን ይሆናል مخلد في النار ይሆናል ስለዚህ የዛ አይነት መሐባ ከሚላ የሚያወጣና ሽርክ ነው ሙናሰባው አሁን በተባለው በኩል ነው የሚገናኘው ሐዲሱ مع الترجمه ሐዲሱን እንግዲህ من حيث السند من حيث الصحه ቡኻሪና ሙስሊም ዘገቡት ከተባለ لا يسأل عنه وده شرح قبال قوله لا يؤمن أحدكم أي الإيمان الواجبة والمراد كماله كمال الإيمان الواجب أي معلمنا واجب يهونه إيمان قدتا يهونه إيمانه علت معلم أصل بنور إيمانه من الهون ناقص علت معلم حتى يكون الرسول صلى الله عليه وسلم أحب إلى العبد من ولده ووالده والناس أجمعين والناس أجمعين لا نفس العبد مراسه يقابل كسوتش كونه سوي ونزل لا يتذكروا كل جوجنا ولا جوج يا أنت نفسس تذكر الله هل تذكرت والناس أجمعين أنت من الناس بل ولا يحصل هذا الكلام إدرابيات بالالنجدي إيه كمال الواجب أي جنب إلا بأن يكون الرسول صلى الله عليه وسلم أحب إليه من نفسه كراس راسه يبلته نبياتنا صلى الله عليه وسلم قال ودد كمال الواجب أي جنب في إيمانه كما في الحديث أن عمر رضي الله عنه قال لأنت يا رسول الله أحب إلي من كل شيء إلا نفسي إلا من نفسي
ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለአንተ አሉ ይችላሚቱ እንግዲህ ላመል ኢብቲዳእ ትባላለህ አንተ ሙብተዳ ነው አሐቡ ኸበር እርሰው አሉ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሚሩል ሙእሚኒን ዑመር ረዲየላሁ ዐንሁ ተወዳጅ ነው ወደኔ ከሁሉም ነገር የበለጥ እወደውታለሁ ላኪን ከማን ሲቀራሉ ከነፍሴ ሲቀራሉ فقال والذي نفسي بيده حتى أكون أحب إليك من نفسك قدم እንግዲህ استدلال ያደረግነው በዛ ሐዲስ ነው لنفي أصل الإيمان لا ለመሆን ወይም ቃለ به بعض الأئمة ኢማንህ ዋጅብ የሆነው ኢማንህ አይሟላ እኔ ወደ አንተ حتى ከነፍስህ እንኳን ተወዳጅ እስከመሆን ድረስ واجب የሆነው ኢማንህ አልተሟላ فقال له عمر فإنك الآن أحب إلي من نفسي فقال الآن يا عمر واجب هنا إيمانها من هنا الله الواجب تموالى والحديث رواه البخاري في صحيح الإمام البخاري 6630 ሁለተኛ ሐዲስ ነው ይላል لينظر ስለዚህ ዝላይ እንግዲህ لا يؤمن أحدكم ያለው ላይ ያለው ነፊ ከማል الواجب ነው እየተነፈየ ያለው اكثر الائمه على هذا من بينهم ابو العباس القرطبي وشيخ الاسلام ابن تيميه والشيخ محمد بن عبد الوهاب سيشير الى ما قلنا في مسائل هذا الباب مسائل ላይ ምን ያረጋል ያመጣል እንጂ اصل الايمان ቢሆን ያሏሉ ይያልኩ ነው من الائمه من نفيه አስሉ ሰውየው ኢማን ውስጥ ምን አላረገም ማለት ነው አልገባም ኢማንን አልጀመረውም ብለው የፈሰሩአሉ ያ ቢሆን ዑመር ረዲየላሁ ዐንሁ لأنت أحب إلي من كل شيء إلا نفسي ሲሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ይሏቸው ነበር ዑመር አዒድ الشهادتين እኮ ይሏቸው ነው ስለለ ምንድነው ማለት የነበረባቸው ስለዚህ ያ ስላልተባለ ይሄን ያረጀሑ ሰዎች እንግዲህ ሁለት ቀውልም ቢሆን ይሄንን አظهሩና አርጀሑ ይሄ ነው ያሉ አይማዎች አሉ هذا هو الذي نميل اليه طيب فمن قال ان المنفي هو الكمال እዚህ ሐዲስ ላይ እንግዲህ የተነፈየው كمال الإيمان ነው ያለ አካል فإن أراد الكمال الواجب الذي يذم تاركه ويعرض للعقوبة فقد صدق كمال الإيمان ነው የተነፈየው እዛ ሐዲስ ላይ ብሎ የሸረሐ አሁን ያልነውን الكمال الواجب ፈልጎ ከሆነ ያንን የተወው እንግዲህ የሚወቀስ የሆነ ወደ ዕቁባ ሙዓረድ የሚሆን እሱን ማለት ከሆነ የፈለገው بالكمال አባባሉ ትክክል ነው አሉ وإن أراد أن المنفي الكمال المستحب እንግዲህ مستحب ከሆነ لا يذم تاركه ولا يعرض إنه بلوك وهنا يفسره فهذا لم يقع قط في كلام الله ورسوله صلى الله عليه وسلم اللهم كلام است رسولهم عليه الصلاة والسلام كلام است التقنيم مالنا قاله شيخ الإسلام هن مابراريا يستكمون انجدي شيخ الإسلام ناتشو ስለዚህ الكمال ነው የተነፈየው ይያልን ነው لكن ليس الكمال المستحب الذي لا يذم تاركه ولا يعرض للعقوبة إنما الكمال الواجب الذي يذم تاركه ويعرض للعقوبة السنة نفيتنا ويتفلق فمن ادعى محبة النبي صلى الله عليه وسلم بدون متابعة وتقديم قوله على قول غيره فقد كذب متابعة عليها أرقوال إن أنت لا رجل بدون متابعته أمرها الليل إن ينقدي بدون متابعة هأسل لله وتقديم قولي النبياتنا صلى الله عليه وسلم سايكتب يا نبياتنا صلى الله عليه وسلم أبابال كليلة أبابال سايسكدم نبياتنا نودع الله بلو يمقت أكال وشتامنا قد يا حتى أكون أحب إليه من ولده ووالده والناس أجمعين يزل لازم تقدم قول الرسول صلى الله عليه وسلم على أقوال أي أحد
متبوعه ليهون يشلال في المذهب شيخه هنا في الطائفة كمان ما أبابال يمان ما اسقدم علب يا نبياتنا صلى الله عليه وسلم أبابال قال اسقدمك كذلك ساتشون قال تكتلك بآية المحنة من تونا الله فتنات ورق الله وشتام ነው متونا حديث يتنقراچو الإمام الفلاني يقول كذا اميلوا አካሎች محبه ادعوا محبتهم للنبي صلى الله عليه وسلم ምንድነው የተባለ ادعاء ካድ መጠንቀቅ አለብ ሐዲስ ሲነገር አንተ ያለህ መብት ሐዲሱ صحيح ነው ضعيف ነው የመጠየቅ መብት አለ ሐዲሱ ከሰበተ محكم كونه لا تعارضوه بقول احد كائنا من كان ማንም ይሁን في هذه الدنيا ማንም ይሁን ማን رسول عليه الصلاه والسلام ይሄን ነገር ተናግረው ይሄን ነገር አዘዋል ከዚህ ከልክለዋል ሐዲሱ ثابت محكم ነው ዘበኋላ بقول اي احد يرسلون عليه الصلاه والسلام قول متى ይቻል የረሱሉን قول የዋልትተ የኢማምህን የመትቡዑህን قول ምታስቀድም ከሆንክ ስትደልቅ ወለህ ብታድር محبه አለኝ ብለህ ውሸታም ነህ አንተ طيب كما قال تعالى دليل سامتلن ويقولون آمنا بالله وبالرسول وأطعنا إلى الله سبحانه وتعالى بالله أمننا بملاكتنيوم أمننا ሁለቱንም ታዘናል ይላሉ ثم يتولى فريق منهم من بعد ذلك كذا በኋላ የተወሰኑ ቡድኖች ያፈነግጣሉ عن طاعة رسول الله صلى الله عليه وسلم وما أولئك بالمؤمنين عندهم يعرقوا أكالوش አላመኑም ይያለ አላህ Subhanahu Wa Ta'ala እየነፈየነው የነሱን ኢማን ስለዚህ በአላህ አምነናል በረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም አምነናል ሳቸውን ተከትለናል እንወዳለን ካል ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሽብረን ቢሽብር ذراعا بذراع ሙታባዓ ግድላ አላህ ያዘዘንን የአላህን ጧዓ መስራት ግድላል አላህ በአላህ አምኛለሁ አላህን ወዳለሁ ካልንኮ አላህ ያዘዘን ነገሮች አሉ እነሱን መተግበር የቻልነው ያህል አላህ ከከለከለብን ደግሞ መራቅ ሻይሩ ሙክን ዘኑ ምለሽው ብዙ ጊዜ ያልነው እኮ ቤት ሁለት ቤቶች አሉ ተዕሲል ኢላህ وانت تزعم حبه ان هذا لامر في القياس بديع አላህን ያመስክ አላህን የወነጀልክ ወደዋለሁ ይያልክ ትሞግታለህ ወይ ይሄ በቂያስ በጣም አምሳያ የሌለው ወጣ ያለ ነገር ነው لو كان حبك صادقا لاطعته ان المحب لمن يحب مطيع محبه ትክክለኛ ቢሆን ለአላህ ትታዘዝ ነበር ያዘዘን ትሰራለህ ከለከለን ትከለከል ነበር ምክንያቱም የሚወድ አካል እኮ ያንን የሚወደውን አካል ታዛዥ ነው የሚሆነው ስለዚህ አላህን Subhanahu Wa Ta'ala አምነናል በአላህን ታዘዛለን የምንልከውን ብሎም ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም አምነንባቸዋል የአላህ መላእክተኛ ናቸው ሐቀን ብለን እንመሰክራለን ሳቸውን እንታዘዛለን ካል የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሙታባዓ ፈለጋቸውን መከተል ግድላል ምልክቱ እኮ እሱ ነው አላህን ለመውደዳችን ሳቸውን ለመውደዳችን ሳቸውን መከተል طيب وتقديم قوله على قول اي مخلوق ማንም ይሁን ማነው አባትህ ሊሆን ይችላል ወደዋለሁ የምትለው ኢማም እንግዲህ ሻፊዒ ሊሆን ይችላል ሻፊዒ እኮ በጣም ተቆጥተዋል አሻ ሆነ መስአላ ተጠይቀው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም حكم فيها كذا ይሄ የምትጠይቁትን መስአላ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዲህ ብለው ፈርደዋል ወአንተ ማዳ ተቆላላችሁ ሰው ሱብሃንአላህ በተክርስቲያን ነው እንደምታየኛሉ ነብያ ማናቸው ሻፊዒ ረዲየላሁ ዐንሁ ወረሂም ነብያችን ይሄን ብለዋል ይያልኩ አንተ ምን ትላለህ ትለኛለህ ነብያችን ጋር ይዘከራለሁ ወይ አው ተራ في وسط النار ግዲህ ዝምዮች የሚያስሩት ነገር አለ እነሱ የተለዩበት ያሸባብ እንደዚህ እንደ ከረፈታ እንደሚባለው ነገር ይሄ ሚግረፈታ ያሸባብ የነሱ ኻስ ነው ብለናል ይሄ እንደዚህ የኩፋሮች ኻስ ነው ለአልባሳትም ላይ እኮ ያሸባብ ህርያ የለንም በኩፋሮች የተከሰሰ ከሆነ ላተልበሱ ክልክል እና ዚናር የሚባል በዛ ጊዜ የሚያስሩት ወገባቸው ላይ ከሚንጣቃ አለ እሱን አስሬ ወይስ በተክርስቲያን ወይ
ቤታየኛለሁ የክርስቲያኖች ማዕበድ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ያሉትን ነው ምለው ምን ይቀውላልኝ ከሳቸው አባባል በኋላ አሉ ተቆጥተው ስለዚህ የማንኛው ማንም ይሁን ደረጃ የደረሰበት ይድረስ መትቡዕ ሊሆን ይችላል ሐዲስ ሲነገር የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀውል ከማንም ፍጡር አባባል ካላስቀደም እንግዲህ ዳዓችን ካዲብ ብቻ ይሆንብናል فنفى الإيمان الله سبحانه وتعالى في هذه الآية إيمان النفي عمن تولى عن طاعة الرسول صلى الله عليه وسلم نبياتنا صلى الله عليه وسلم كما تعزز كافنقت انبين كالاكال إيمانا وما أولئك بالمؤمنين كما نكون فيانا طيب لكن كل مسلم يكون محبا بقدر ما معه من الإسلام نقر قنال من يوم معمل ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አምኛለሁ ብሎ የሚከተል ነብያችንን ወዳጅ ይሆናል እሱ ዘንድ ባለው እስልምና መጠን ይለያያል እኮ የኢማናችን እስላማችን ይለያያል وكل مسلم لا بد ان يكون مؤمنا አንድ አካል ሙእሚን ሙስሊም ከሆነ ኢማንም እንግዲህ ይኖረዋል ሙእሚን ከመሆን ቀረት የለም وإن لم يكن مؤمنا الإيمان المطلقة الإيمان الكامل إيمانه يتمولى እንኳን ባይሆን ማንኛውም ሙስሊም مؤمن لأن ذلك لا يحصل إلا لخواص المؤمنين جعلنا الله بفضله منه الإيمان المطلق የሚባለው ነገር ያሽባል በጣም የተሟላ ኢማን ከአማኞች በጣም አላህ ለለያቸው ለየት ላሉ ሰዎች እንጂ ለሌላ አይገኝም ስለዚህ ማንኛውም ሙስሊም ኢማን አለው በቀድሪ ኢማኒ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ያረጋል ይወዳል የበለጠ መረጃ ማብራሪያ ሲያመጡ قال شيخ الإسلام وعامة الناس ሰዎች አጠቃላይ ሰዎች አሉ او غالب الناس اذا اسلموا بعد كفر او ولدوا على الاسلام አብዛኛው ማህበረሰብ አብዛኛው ኩፋር ሆነው ሲያበቃ ወደ እስልምና የገቡ ጊዜ አሉ ወይም ደግሞ በዚሁ በእስልምና ላይ ከተወለዱ والتزموا شرائعه يسلمنا ህግጋት ከያዙ وكانوا من اهل الطاعه لله ورسوله صلى الله عليه وسلم اللهنا رسولون ከመታዘዝ ባለቤት ከሆኑ فهم مسلمون مسلمዎች ናቸው ومعهم ايمان مجمل من ايمان አላቸው ተቅለል ያለ ኢማን እንግዲህ ሙጥለቁል ኢማን ማለት ነው الإيمان المطلق ሳይሆን ሙጥለቁል ኢማን እነሱ ዘንድ አለ ለዛ እኮ ነው የምንፈርዳቸው ሙስሊም ነኝ ካለ አንድ አካል ሙእሚን ነው ምን ደረጃቱ ኢማንህም ግን ምን ይሆናል ነው ምን ይለያይ لكن دخول حقيقة الإيمان إلى قلوبهم يا إيمان حقيقة ወደ ቀልቦቻቸው መግባቱ يحصل شيئا فشيئا من እያለ ነው የሚገኘው ቀስ በቀስ አላህን ጧዓ ስታረግ ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ጧዓ ባረክ ቁጥር ይሄ ሐቂቀተ الإيمان ምን እየሆነ ይሄዳል ቀስ በቀስ ወደ ቀልብህ እየገባል ይሄዳል إن أعطاهم الله ذلك ይሄንን አላህ ከለገሳቸው ሐቂቀተ الإيمان አላህ ከሰጣቸው وإلا ካልሆነ فكثير من الناس لا يصلون إلى اليقين አብዛኛው ሰው ወደ የቂን አይደርሱም በየቂን ደረጃ አይደርሱም ولا إلى الجهاد بلوم إلى مجاهدة الكفار ችግር እኮ ነው ሸባብ አሁን ኩፋሮች ጂሃድ ቢባል ችግር ይመጣል እዛም ደረጃ አይደርሱም ولو شككوا لشكوا درجة اليقين ላለመድረሳቸው የሚያጠራጥር አካል ሹብሃት ብጂታዎች ቢረጩባቸው በኢማናቸው ምን ይሆናል ብዙ ይረግፋል እኮ ብዙ حتى الذي يدعي انه من الخواص ይሄ አዋም ምን ይያሉ የሚያጠራጥር ነገር ከጣሉባቸው ካጋጠማቸው በኢማናቸው ምን ይሆናሉ ይጠራጠራሉ ولو امروا بالجهاد لما جاهدوا جهاد አርጉ ቢባሉ جهاد አያረጉ اذ ليس عندهم من علم اليقين ما يدرأ الريب እንዴት ሊሸክኩ ይችላሉ ብትል ከዕልም اليقين ሽኩክን የሚገፈትሩበት علم እውቀት ስለሌላቸው الريب جمع ريبة ولا عندهم من قوة الحب لله ورسوله ما يقدمونه على الأهل والمال
አላህን ሱብሓነሁ ወተዓላ መውደዳቸው ደግሞ ከመበርታት በኩል ረሱሉንም አለይሂ ሰላቱ ወሰላም መውደዳቸው ከመበርታት ከቤተሰብና ከገንዘብ የሚያስቀድሙት ነገር የላቸውም እዛ መርሐላ ስላልደረሱ فهؤلاء አሁን ያልናቸው አካሎች አሉ إن عوفوا من المحنة ከፈተና አላህ አፊያ ካላቸው ሸክ የሚጥልባቸው የሚፈትናቸው ካላጋጠመቸው በዱንያ دخلوا الجنة أصل الإسلام أصل الإيمان ስላላቸው محنة ላይ ካልወደቁ ካልተፈተኑ ያው ኢማንና እስልምና አስሉ ስላለ እነሱ ዘንድ በዛው ከሞቱ የጀነት ሰዎች ናቸው محنة ካጋጠማቸው ምን ይሆናሉ ይያሉ ናቸው ፈተና ላይ ይወርቃሉ طيب وإن ابتلوا بمن يدخل عليهم شبهات تجيب ريبتهم وإن ابتلوا مالت بموكروا بفتنوا بمن يدخل عليهم شبهات توجب ريبتهم يجتا ما اسمسل بميطلباچو بمياسغباباچو አካሎች بفتنوا فإن لم ينعم الله عليهم بما يزيل الريب وإلا صاروا مرتابين الله سبحانه وتعالى شكوكن በሚያስወግድ ነገር الله سبحانه وتعالى ካጣቀማቸው ከሰጣቸው ከሸክ ሊዲኑ ይችላሉ من الريب ከዛ አላህ ካልጠበቃቸው አላህ ካልለገሰላቸው ደግሞ ሙርታቢን ነው የሚሆኑት وانتقلوا الى نوع من النفاق والعياذ بالله انتهى كلام ስለዚህ الناس يختلفون في الايمان ሙርጂዓዎች እኮ እንደሚሉት አይደለም ያጀብ እነሱ ኢማንን ምን ይላሉ والعياذ بالله ايمان الصديق رضي الله عنه وايمان عندنا ይላል ايمان الملائكه وايماني انا ምንድን ይላሉ حول ولا قوه الا بالله ስለዚህ ምን ይባላሉ እነሱ እንደዚህ ናቸው አሉ وفي الحديث ወደ ሐዲሱ ሲመልሱን ደግሞ ምን አሉ እነዚህን ማብራሪያዎች ከሰጡን በኋላ أن الأعمال من الإيمان كحديث አሁን ከአነስ ሐዲስ ከምንረዳቸው ነገሮች መሃል أعمال من الإيمان ነው ስራ ከኢማን لمن لأن المحبة عمل القلب ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም لا يؤمن أحدكم حتى أكون أحب إليها ስለዚህ الحب من الإيمان ያረጉት ነው حب ደግሞ عمل قلبي ነው ስለዚህ أعمالንም من الإيمان ያወጡ ወላ የመጡ ሙርጂዓዎች ናቸው አህሉ ሱና ቃጢባተን ኢማንን عملን ከምንድነው የሚያረጉት ከኢማን ያረጋል ስለዚህ الأعمال من الإيمان وفيه حديث ላይ ምን እንረዳለን ውስጡ አለበት أن محبة الرسول صلى الله عليه وسلم واجبة ነብያችንን صلى الله عليه وسلم መውደድ ግዴታ እንደሆነ ከዛ ሐዲስ እንረዳለን እንግዲህ ከማለ وجوب الإيمان ከመነፊያታቸው ነው ምን እንረዳው تابعة لمحبة الله لازمة لها ባይሆን እንግዲህ ነብያችንን መውደድ صلى الله عليه وسلم አላህን መውደድን ተከታይ ናት አላህን ከወደድክ ደግሞ ነብያችንን ምን አታረግ አትጣላ አላህን መውደድህ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መውደድህን ያሲዛል ወደ አያተል ሚህና አሁን ምን እንመለሳለን ቁል ኢን ኩንቱም ትሂቡን አላህ ፈተቢዑኒ ይህብብኩም አላህ ኢትባዑኩም መሐባው ሳይኖር ኢትባዕ አይገኝ የምትጠላውን ሰው አንተ ምን ታረጋው ትከተለዋለህ አትከተለው ላ طيب فإنها محبة لله ولأجله ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መውደድ ለአላህ ብለህ ነው የምትወዳቸው ولأجل الله ነው تزيد بزيادة محبة الله في قلب المؤمن يا الله محبة قلب በጨመረ ቁጥር የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም محبና ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መከተል እየጨመረ ይሄዳል وتنقص بنقصها محبة الله قلبه ደግሞ በጎደለ ቁጥር የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መውደድና ሙታባዓ እየጎደለብህ ይሄዳል وكل من كان محبا لله الله የሚወድ አካል በአጠቃላይ فإنما يحب في الله ولأجله እምትወደው مع الله ሳይሆን ለአላህ ብለህና في الله ነው እምትወደው في طاعة الله كما يحب الإيمان والعمل الصالح إيمانكم መውደድ አለብን መልካም ስራን መውደድ አለብን ለምን
الله ስለሚወድ الله ስለደነገገው ኢማንን የምትጠላ ተውሂድን ከሆንክ الأعمال الصالحة የምትጠላ ከሆንክ እንዴት ብለህ አላህን ትወዳለህ እንዴት ብለህ ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ትወዳለህ وهذه المحبة ليس فيها شيء من شوائب الشرك የላትም አሉ እንግዲህ ፊላህ ወሊላህ የሆነች መሐባ ሽርክ ጋር የሚያቀላቅላት ነገር የለም كالاعتماد عليه ورجائه في حصول مرغوب منه أو دفع مرهوب أي عنه ይሄ የላት ነብያችንን መውደድ الإيمان الأعمال الصالحة الموجود في الله ولله ስለሆነ ምን ወደው ዛውስ ለዛ እንግዲህ ምናረገው ነገር ስለሌለ ሸዋኢብ الشرك የላትም መሐባ ውስጥ ሸዋኢብ ያንን ምትወደው ነገር ጥቅም ያመጣልኛል ብለህ ምትከጅለው ከሆነ ተዘልል ምታረግለት ከሆነ ጉዳት ይከላልኛል ካልክ ይሄ መሐባ ምንድነው የሚሆነው መሐባ فيها شوائب من الشرك ይሄ ግን አሁን ያልነው አይነት መሐባ ፊላህ ወሊላህ የሆነው መሐባ ከሸዋኢብ الشرك የጠራችና የራቀች ናት وما كان فيها ذلك አሁን ያልነው ካለበት ደግሞ መሐባው ላይ فمحبة مع الله لله في الله ሳይሆን الله ጋር መውደድ ነው የሚሆነው ያ ከሆነ شوائب الشرك ይኖረዋል لما فيها من التعلق على غيره محبة مع الله የተባለችው ከአላህ ሌላ ባለ አካል መንጠልጠል ስላለባት والرغبة إليه من دون الله كالله ሌላ ያንን አካል መከጀል ይጠቅመኛል ይጎዳኛል ብለህ መፍራትም መከጀልም ለሱ ተዘልልም ካለበት محبة مع الله ነው ይሄ الذي ترجم عليه الباب أو بتبالو محبة ነው فبهذا هم بالنو مبرارع يحصل التمييز بين المحبة في الله ولأجله التي هي من كمال التوحيد أهون يالنو مبرارع እንግዲህ محبة لله وفي الله ነው ወይስ محبة مع الله ነው ለመለየት አሁን ያስቀመጥነው መስፈርት እሱ ነው መለያው وبين المحبة مع الله التي هي محبة الأنداد من دون الله لما يتعلق بقلوب المشركين من الإلهية التي عبادة مالتنا لا تجوز إلا لله وحده لا شريك له ስለዚህ ባጭሩ የአነስን ሐዲስ ሙናሰባውን كما أسلفنا أولا بلنا شرح በዛ አስቀመጡት ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ወዳቸው لله في الله ሆኖ ከዱንያ ከመخلوቃቶች ሁሉ በላይ እሳቸውን ካልወደድን ኢማናችን ማይሟላ ከሆነ ومحبته تابعة لمحبة الله ከሆነች አላህን ደግሞ Subhanahu Wa Ta'ala ከዛ የበለጠ ካልወደድን ኢማናችን ችግር ነው እሱን እንደምንወድ ሌላን ነገር ከወደድን ደግሞ ሽርከል መሐባ ውስጥ እየገባን መሆኑ በዚህ በኩል ነው የአነስ ሐዲስ ለተርጀማ مطابقة ያለው ሌላ دليل من الحديث لامتلن قال المصنف رحمه الله تعالى ولهما عنه قديم جمر ضمير التثنية للبخاري ومسلم عنه الضمير المفرد لأنس عن أنس مالتنا ولهما للبخاري ومسلم عنه أي عن أنس رضي الله عنه لذي حديث متفق عليه نوياله قال أنس مناله قال رسول الله صلى الله عليه وسلم ثلاث من كن فيه وجد حلاوة الإيمان وجد بهن من المال ببعد النسخ أن يكون الله ورسوله أحب إليه مما سواهما وأن يحب المرء لا يحبه إلا لله وأن يكره أن يعود في الكفر بعد أن أنقذه الله منه كما يكره أن يقذف في النار وفي رواية لا يجد أحدا حلاوة الإيمان حتى إلى آخره أي قديم حديث بزوج زبلنا ولا شباب صصنا قروش ناتشو إيه ملاساتين يا شباب حلاوة الطعام اندمي كمس قلباتين حلاوة الإيمان نكمسا يهنني على كمس إيمان مراجعة ما درق لك حلاوة الإيمان مكمسه بمندنا ويالنا يا شباب ها بالقلب ስለዚህ ሐዲስ ላይ أنس بن مالك عن رسول الله صلى الله عليه وسلم በሚያስተላልፉት ሐዲስ في الصحيحين ባለ ሐዲስ ተخريጁ ቡኻሪ ላይ ስንት ይላል እና ብዙ ቁጥሮች ነው ያመጣው አንደኛ 16ኛ ሐዲስ ይላል 21ም ሁለተኛ ያመጣል 6000 ስንት ይላል 941
እንግዲህ አጥራፍ የሚባለው ሙስሊም 43 ከቅድሙ ከአነስ ሐዲስ በስተፊት ያለው ሐዲስ የቅድመኛው 44 ነው ብለዋል። ይሄኛው ከዛ ቀደም ብሎ ያለው ሐዲስ ማለት ነው። ثلاثون አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። እንግዲህ ይሄ ሙዳፍ ኢለይሂ መጣሉ ነው። ኢብቲዳእ ቢነኪራ ያበቃው ثلاث خصال ነበር የሚሉ አሉ። ወይም ደግሞ ሲፈቱ ተጥሎ በዛ መወሰፉ ነው። ሶስት ነገሮች አሉ። ማን ኩነ ፊህ እሱ ውስጥ የተገኙበት ማን ሙብተዳ ታኒ ነው። ኩና ያለው እንግዲህ ወጀደ የሚለው ኸበሩ ነው። የኩና ኑኑ ስም ሆኖ ኩና ለመን ኸበር ይሆናል። መን ደግሞ ይዞ ኸበሩን ይዞ ደግሞ ለሰላሱን ምን ይሆናል? ኸበር ይሆናል። ጁምላ ኩብራ في ضمنها صور ሶስት ነገሮች እሱ ውስጥ የተገኙለት አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ወጀደ حلاوة الإيمان የኢማንን ጥፍጥና አገኘ ይባላል አሉ። እነዚህ ሶስቶችን ያካተተ ሶስቶችን ነገር ያሟላ የኢማንን ሐላዋ አገኘ። አንደኛ የመጀመሪያው أن يكون الله ورسوله أحب إليه مما سواه الله እና መላእክተኛው ወደሱ ከነሱ ካላካል በአጠቃላይ ከነሱ ሌላ ካለ محبوبات የበለጡ ሊሆኑ አሉ። ይሄ እንግዲህ ዓላማት አለው ብለን የአላህ محبوبና አንተ محبوب ሲመጣ ትናንት እንዳልነው እንደ ገለባት الهوى የማንን ታስቀድማለህ? የአላህን ካስቀደምክ የረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ካስቀደምክ حلاوة الإيمان አግኝተሃል። በዲዓ ብቻ ነው ይሄ ሀዋ ነፍስ ሀዋ ሲመጣ ወደ ኋላ የምትል ከሆንክ ዲዓ ብቻ ይሆን። ስለዚህ በአባባል ደረጃ أحب إليه مما سواهما እንደታሉ ከልክለው የለ ضمير الله እና ضمير الرسول صلى الله عليه وسلم ምን አረጉ? እዛ ሐዲስ ላይ ነብያችን አንድ ቋረብ ኸጢቡን ደግሞ ከልክለውታል። والحديث في الصحيح أيضا እንደዛ አይነት አጠቃቀም ተጠቅሞ بئس الخطيب أنت ከልክለውታል። መጥፎ ኸጢብ ነህ አሉት። فيشير جمعون ምናምን ሊያመጡ ይችላሉ። لكن احسن ما قيل ተባለው እንግዲህ ነወዊ ያሉት ይመጣል። تعليق الفقيم ይኖራል። እሱ ላይ እናያል። ሁለተኛው وأن يحب المرء لا يحبه إلا لله ሰውየን ሊወድ ነው እንግዲህ ሙስሊም የሆነን ሰውየን ስትወደው ለአላህ ብለህ እንጂ ለሌላ ጥቅም ላትወድ። ይሄንን ካረክ حلاوة الإيمان አግኝተሃል። አሁን ሰዎች ያመጣሉ አተር ኢብኑ አባስን በኢብኑ አባስ ጊዜ እኮ ነው ያጀባ እሳቸው 68 ላይ ነው ወደ አኺራ ሄዱ ያልነው። በዛ ሰዓት አክሰሩ መወደት الناس ለአግራድ ዱንያውያ ነው ይላሉ ኢብኑ አባስ። በእኛ ሰዓት እንዴት ሊሆን ነው? አሁን በ1446 እሳቸው ይሄን ያሉት መቼ የሞቱ ሰውዬ ናቸው ያጀባ الله المستعان። ስለዚህ ሰውየውን ስትወደው ለአላህ እንጂ ለሌላ ላትወድ። አላህን የሚወድ አላህን ጧዓ የሚያረግ አላህን የሚፈራ ለመሆኑ ላንተ የሚሰጥህ ስለሆነ ከቀቢላህ ስለሆነ ሰውየው ደስ ስላለ አንዳንድ ሰው እኮ እንደዛ ይላል። ይመቸኛል ከሌላ በምን በኩል ነው የተመቸ? ምንጣፍ አይደል እሱ እንዴት ተመቸ? لطاعته لله ورسوله ከሆነ ችግር የለውም እያልን ነው። ተጅዱ ቢሂ حلاوة الإيمان ግን የተመቸ በምን በኩል ነው? طيب ሶስተኛው أن يكره أن يعود في الكفر بعد أن أنقذه الله من ወደ ኩፍር መመለስን ሊጠላ ከኩፍር አላህ Subhanahu Wa Ta'ala ነፃ ካወጣው በኋላ كما يكره أن يقذف في النار እሳት መወርወርን እንደሚጠላ ኩፍር መግባትን ሊጠላ ይሄም يا شباب ضمنا እንግዲህ إلا من أكره ምንም ይላል وقلبه مطمئن بالإيمان እዛ ላይ እኮ ዝር ሰጥቷል። ግን በተው በኢማንህ ላይ እነሱን ኩፍር አላስተማም ብለህ ጸንተህ መገደልህ አፍዶሉ እሱ መሆኑን ከሐዲሱ እንረዳለን። ሩኽሳ እኮ ነበር። ግን ሩኽሳውን ምን አላደረግም አልክ አንተ? አልተጠቀምም። በተለይ አርአያ ከሆነ ምሕናን እኮ መርጠዋል። ያሸው ኢማሙ አህሊ ሱና ወልጀማዓ ቁርአን መክሉቅ ነው ወል አልልም አሉ። ለተቅያ እኮ ይችሉ ነበር። ትላልቅ የሳቸው ጓደኞች እኮ ብለዋል። አምነውበት ሳይሆን መስአላውን ለምን
ተቅየተ ቀልባቸው ቁርአን መخلوቅ አለመሆኑን አምነው ሙጥመኢን ሆነው የሙዕተዚላዎችን አዛብ ለመዳን ዕቁባ ያሏሉ በተከስላችሁ አልካውን በፊትን ተከስታለግ ያሉ ትደነቃሉ ትልልቅ ኢማም አይመተል ጀርህ ወተዕዲል እሱ ያላወቀው ሐዲስ አይደለም እመባል ደረጃ የደረሱ አይማዎች ብለዋል ግን እሳቸው አርአያ ስለሆኑ አልኢማም አህመድ ምንን መረጡ ሲጅንን ሰውጥን ጸን በዛው አላህ Subhanahu Wa Ta'ala طيب ስለዚህ ይሄንንም እንረዳለን እነዚህ ሶስቱን ያሟላ የኢማንን ጣዕም ቀምሳላሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም جعلنا الله منه وفي روايه لا يجد احد حلاوه الايمان በዚህም ይዘገባል አንድ ሰው የኢማንን ጥፍጥና ያገኝም حتى الى اخره ሌላው አይለያይም ነው መግቢያው ላይ ይለያያሉ ለፍዞቹ ከዛ በኋላ ያለው ያው አንድ ነው ስለዚህ ሙጣበቃው ዋضح ነው ያአላህ መሐባ እንግዲህ ከሁሉም ነገር መሐባ በላይ መሆን አለበት የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መሐባ ታቢዓ ለመሐበቲላህ ናት ብለናል ከሁሉም በላይ መሆን አለበት እዚህ ተቃራኒ ሌላን አካል አላህን እንደምትወደው ከወደድክ አላህ መሐባ ጋር ሌላን ካሻረክ አላህን እንደምትወደው ባቡ የተረጀሙለት እንግዲህ ለዛ ነው መሐባ مع الله ካረክ ሽርክ ውስጥ ትገባለህ قوله ولهم عنه أي البخاري ومسلم የመጀመሪያውን ضمير እንግዲህ لهما ለቡኻሪና ለሙስሊም ነው የሚመለሰው عنه ያለውን عن انس قوله ثلاث أي ثلاث خصال ይሄ በተዛዋሪ እንግዲህ ሙብተዳ ነው ብለናል ثلاث ያበቃው ወደ ተጣለ ስም ሙዳፍ መሆኑ እንግዲህ አንድ ነኪራ ወደ ነኪራ ሲጠጋ ማዕሪፋነትን እንኳን ባያገኝ ምን ያገኛል ይላል ተخصيص ስለሚያገኝ الابتداء به يجوز وقوله من كنا فيه أي وجدت فيه تامة قوله وجد بهن حلاوة الإيمان الحلاوة هنا هي التي يعبر عنها بالذوق حلاوة مالت እንግዲህ ذوق ተብሎ ሚብራራላት እሷናት የተፈለገችው لما يحصل به من لذة القلب ونعيمه ነዝህን ካገኘ እንግዲህ የቀልብን ጥፍጥናና የቀልብን ጸጋ ስለሚያገኝ وسروره وغذائه وهو شيء محسوس يجده أهل الإيمان في قلوبهم ያውን የተባለው ነገር محسوس የሆነ ነገር ነው أهل الإيمان ቀልቦቻቸው ውስጥ ያገኙታል قال السيوطي في التوشيح يعني እንግዲህ ሰዎች አልወደዱትም እሱ ግን ምን ሊል ነው وجد حلاوة الإيمان فيه استعارة تخييلية استعارة توصنوا يمثل استعارة قالوا شبه رغبة المؤمن في الإيمان بشيء حلو وأثبت له لازم ذلك الشيء وأضافه إليه وهذا غير صحيح تفصيل يفلق እንግዲህ ያንን ብዙ ጊዜ የምንጠቅሰው ኪታብ አለ ሙዓሲር የጻፈው ብለና طيب خلاصة التجريد شرح كتاب التوحيد بعضهم ብሎ በስም እንኳን ባይጠቅስ ይሄንን ሰውዬ ይሄን ያላል ይሄ ማዕና ትክክለኛ አይደለም على الحقيقة شيء محسوس ነው የሚያገኘው ማን ኢማንን ጥፍጥና የኢማንን ለዛ ቀልብ ውስጥ ያገኘ እሱ ያገኘዋል እንጂ መመሰል ምናምን አይደለም وقال النووي معنى حلاوة الإيمان استلذاذ الطاعات وتحمل المشاق وإيثار ذلك على أغراض الدنيا ومحبة العبد لله بفعل طاعته وترك مخالفته وكذلك الرسول صلى الله عليه وسلم النووي دقمه إن الحديث يبرر من قالوا حلاوة الإيمان ناقين مالك يا الله تعالى تافته بالله طاعة የሚያጋጥሙት ችግሮች የመሸካ ጀምዕ ነው መሻቅ እነሱን መቻሉ ተሐሙል መቻል ማለት ነው መሸከም ኢሳሩ ذلك የናውን የተባለውን ማብለጥ መምረጥ على اغراض الدنيا ከዱንያ ሐጃ
አሁን የተባሉትን ነገሮች አብልጦ መምረጥ ومحبة العبد لله بارع الله مودده بفعل طاعته وترك مخالفته يا الله طاعة بمتكبر مخالفون بمتاو رسولهم زند رسولهم زرع يهلنا من له قال يحيى بن معاذ حقيقة الحب في الله ألا يزيد بالبر ولا ينقص بالجفاء እንግዲህ አንድን ሰው ደግሞ ለአላህ ብለህ ወደድከው ማለት حقيقة الحب في الله عندن سو لله ودركው لله ብለህ ወደድከው ማለት ያ ሰውዬ እንግዲህ የአላህ ሙጢዕ እስከሆነ ድረስ ወደ አንተ በጎ ቢውልልህ حبህ ላይ ጨምር ላንተ የሆነ ነገር ባያረግልህ ደግሞ የዛ ሰውዬ መሐባ ካንተ ዘንድ ምን ላይ ያረ ላይ ቀንስ እናረጋለን እኛ እናረጋለን ሰውዬው ጧዓ ሙስተቂም ከሆነ ለአላህ ብለህ ወደድከው ድርም ማረገ ጀፋም ማረገ ሳያሰጥህም ቀረ ያ ሰውዬው በዛው በስቲቃማ ላይ እስካለ ድረስ ይሄን ላይ ሆነ ይሄን ካረክ ለአላህ ብለህ ወደድከው ማለቱ እውን ሆኗል ሲሰጥህ ምትስቅ ከሆነ የሚጨምር ከሆነ መሐባ በሌላው ሰዓት ደግሞ ክልብሽ የሚልህ ከሆነ የምትወደው ለዛ ለቢሩ እንጂ ለምን እየወደድከው አይደለም ለአላህ ብለህ የምትወደው ማ ቢሆን ሰው ነፋከው ለምንፋቅ ያው ነው ሰውየው እስካልተቀየረ መናጁን እስካልተወ ድረስ መውደድ ለአላህ ብለህ ይሄ طيب قوله أن يكون الله ورسوله أحب إليه مما سواهما يعني سواهما بمالته يفلقوت نبياتين صلى الله عليه وسلم ما يحبه الإنسان بطبعه بجبل انقدي بطبع من ودوال كمحبة الولد والمال والأزواج ونحوها فتكون أحب هنا على بابها فعلى التفضيل النزه النقر بطبعك تودال له لكن كالنزه يبلت ما أنه توداج ودانته الله إنا يا الله ملاكتنا صلى الله عليه وسلم إنا إينا يتفلقوا وقال الخطابي المراد بالمحبة هنا حب الاختيار لا حب الطبع كذا قال بس أبابال دقمو أحب تاسجقرنا الله إندزي بالوال قين يسو أبابال تنشي أسجقران حب الاختيار مبالونا حب العبادة كونا الله قاركم عندنا متارقوا يا شباب تنشي محبة متودوا قال الله يا محبون يشركون محباينك على كل الأحوال إيه انقدي محبة مبالونا قير جبلينا واختيارينا كسبينا إلا أيال قدم يقرانو يا عمر حديث كسبي اندال يمرا ልብ ካልን ማለት ነው ልብ ካል እክትሳብ አድርገው እኮ ነው ያገኙ በፊት ከሁሉም ነገር አብልጬ ወዳለሁ አንተን ማን ሲቀራሉ ነፍሴ ሲቀር አይ حتى اكون من احب اليك من حتى من نفسك ሲሏቸው እክትሳብ አድርገው እኮ ነው اجتهاد አድርገው አላህ Subhanahu Wa Ta'ala ሰጣቸው باكتساب محبة يجنن طيب وأما المحبة الشركية التي قد تقدم بيانها الصاك ونجالو فقليلها وكثيرها ينافي محبة الله ورسوله صلى الله عليه وسلم ያቺ ከሆነ እንግዲህ ተዘሉል ረግባ ረህባ ያለባት ከሆነች እዛ አሐበጋት ተነጻጽርም ጥቂቷን ቢሆን ብዙዋ ምንድነው የምትሆነው አይቻልም እሷን ሽርክያናት طيب يا الله محبة يا رسول المحبة تسعررالك وفي بعض الأحاديث أحب الله بكل قلوبكم من أحاديث الشرح ومن أحاديث المتن للمين طيب እንግዲህ ሙኸሪጁ ምን ይላል አላህን ወደዱ በቀልቦቻችሁ ሁሉ እንግዲህ ሽርካ እንትን محبة العبادة قلب ውስጥ የዒባዳ አይነት አምልኮት ለመخلوቅ ድርሻ እንዳይኖረው ለአላህ ብቻ ነው መሆን ያለበት እቺ የዒባዳዋ محبة አይነት لكن الحديث مرسل رواه البيهقي في دلائل النبوة ሁለተኛ 524 ይላል من طريق ابي سلمة بن عبد الرحمن ابن عوف مرسلا تابعين እንግዲህ عن النبي كورا اكتفى بهذا طيب فمن علامات محبة الله ورسوله وده تفاصيل سيقابوا عند بارع اللهنا ملاكتنيون صلى الله عليه وسلم
ከመውደዱ ምልክቶች أن يحب ما يحبه الله ويكره ما يكرهه الله إذا الله يودون من الطاعات ومن الأشخاص الله يودو إيمانا عمل الصالح يودى كذلك الأنبياء والمرسلون وعباد الله الصالحين الله يودى الجواب النس اللي يود ويكره ما يكرهه الله من الأعمال ومن الأشخاص أيضا الله سبحانه وتعالى ولا يرضى لعباده الكفر والله لا يحب الظالمين كفرنا الودم على الله سبحانه وتعالى كفرنا التود تدالال ظالموችን ኩፋሮችን አልወዳቸውም አንተም ተጣላቸዋል ትናንት የቀራነው እኮ በይት طيب عن ابن القيم في نونيته ويؤثر مرضاته على ما سواه يا الله የሚወዳቸውን የሱን መርዷ ሊመርጥ ነው ከሌላ ነገሮች ويسعى فيما يرضيه ما استطاع አላህን የሚያስወድድ ነገር ደግሞ ለማስገኘት እንግዲህ የቻለውን ያህል ይንቀሳቀሳል ይጥራል ይሄ ነው ምልክቱ አሉ ويبعد عما حرمه الله سبحانه وتعالى حرام ካረጋቸው ነገር ደግሞ ሊርቅ ويكرهه اشد الكراهه ያንን አላህ حرام ያረገውን ነገር በጣም የበረታን መጥላት ሊጣላው ነው ويتابع رسوله صلى الله عليه وسلم ويمتثل امره صلى الله عليه وسلم يا الله ملائكتኛ ሊከተል يا الله ملائكتኛ ትእዛዝ ሊፈጽም ويترك نهيه صلى الله عليه وسلم يا رسولنا عليه الصلاه والسلام نهي لتاو ከከለከሉ زوست زرع لمالت الزكاه كما قال تعالى من يطيع الرسول فقد اطاع الله الآية 80 من سورة النساء يا الله ملائكتኛ የታዘዘ አላህን ታዘዘ لأن الرسول صلى الله عليه وسلم لا يأمر إلا بطاعة الله كسمعته እንደምንረዳው رسول እኮ ናቸው وما على الرسول إلا البلاغ للبلاغ المبين ሁለቱም ስለዚህ አላህን ወዳለሁ የማለትህ ምልክት ረሱሉንም የመውደዳችን ምልክት እነዛ አሁን የተዘረዘሩ ናቸው فحاسب نفسك وزنها ስለዚህ አንተ ይሄን ታረጋለህ ወይ አታረግም ወይ ካረክ ሐቂቃ መሐባ አለ ይሄን ካላረክ ቆም ብለህ አስበህ ለማድረግ መጣር አለብህ فمن آثر أمر غيره على أمره وخالف ما نهى عنه قال رسول عليه الصلاة والسلام تزاز ليلة يلن يليلان أكال يمرت كرسول عليه الصلاة والسلام أمر ياسبلت رسول عليه الصلاة والسلام نهي يخلف فذلك علم على عدم محبة الله ورسوله صلى الله عليه وسلم إيه ملكتنا علامة مياون الله لا لمودده بلوم رسولنا عليه الصلاة والسلام لا لمودده ملكتنا فإن محبة الرسول صلى الله عليه وسلم من لوازم محبة الله فمن أحب الله وأطاعه الله ود الله يتعزز أحب الرسول صلى الله عليه وسلم وأطاعه ومن لا فعل بالعكس بالعكس إذا الله يودد إذا آية المحنة ورسم تقصيونا كما في آية المحنة ونظائرها والله المستعان سلزي እንግዲህ መሐባ የሚባለው ነገር ያ شباب تعريفون تنانت اسالفنا ከስሙ የበለጠ ምን የለውም ብላ تعريف የለውም حد تعريف አመጣለሁ ባልከ ቁጥር የእخفاء ያረከው ነው የምትሄደው فحدها وجودها ግን علامات اسباب وجودها احكامها በዛ ነው ሰዎች የሚናጋገሩት ስለዚህ አላህን የመውደዳችን ምልክት አላህ ሸራዒ ደንግጓል طيب እነዛን ሸራዒዎች بقلب منشرح ተቀብለን ደስ የሚለን ከሆነ አላህን ጧዓ ስናረግ የአላህን ነህይ ምንጣላ ከሆነ የረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ትእዛዝ ምናከብር ነህያቸውን ማንዳፈር ከሆነ እቺ መሐባ አለች በዚህን በማድረጋችን ቀድር መሐባችን እየቀነሰ እየጨመረ የሚሄደው በዚህ ዙሪያ ነው قال شيخ الإسلام
أخبر النبي صلى الله عليه وسلم أن هذه الثلاثة من كنا فيه وجد حلاوة الإيمان نزس وسنقروች ዘንድ የተገኙለት የኢማንን ጥፍጥና አግኝቷል ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናግረዋል لأن وجود الحلاوة للشيء يتبع المحبة له ሲያብራሩ ዑበድያም ላይ ያሳልፋል ያንድን ነገር ሐላዋ ማግኘት ያንን ነገር መውደድን ይከተላል فمن أحب شيئا واشتهاه عند النجر يوددنا يكجله إذا حصل له مراده يامي ودونا يكجله نجر سجن الله فإنه يجد الحلاوة واللذة والسرور بذلك واللذة أمر يحصل عقب إدراك الملائم الذي هو المحبوب والمشتهى يبرر لكم أنت متوده مجب كله يعني مجب ستاجي بالمثال يتبين المقام وده كن متعفته صارت ودونا متعفته አግኝተው ያን የወደድከውን ነገር ስትበላው ሊበላ ከሆነ ሌላም ነገር የሚጠጣም ከሆነ ስታረገው ከዛ ከመሐባው በኋላ ነው የሚመጣው ይሄ ስለዚህ ኢማንን ካልወደድክ ሐላወተ ኢማንን እንዴት አድርገህ ትቀምሳለህ ልቀምስ ትችላለህ አትቀምስ በፍጹም ስለዚህ ማብራሪያው አላለቀም ደርሷል ቆም ይያልን ያ ሸባብ ሙዛከራ ላቡደ ይያልን ምን ቀራው ብዙ ረሳይሎች ብዙ ኩቱቦች እኮ ተቀርተዋል النزان استيعاب بالنارك زيادة كتاب مقراتم لا يسفلقن كله يشلا استحضار لا بد منه استحضار مارك من دنو يالنا ولو نزه جملة نمكان بها سلازي بسمانه من التكم الله أرجع نكتفي بهذا المقدار والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه